نثار احمد موسم جو مزو وٺندو. هلڪي هلڪي بارش. واو او نثار ڀائي تان هن موسم ۾ ڪهڙو مزو اچي ٿو تان ڇا گهوٽڪي واسين کي پيغام ڏيڻ چاهيو ٿا پيا. مان محسوس ڪيان ٿو جيڪي هتي اچي چڪا آهن اهي هن موسم کي سمجهي سگهن ٿا باقي هن موسم کي بيان ڪرڻ ڏاڍو مشڪل آ جي. جنت ۾ بيٺا آهيون ائين سمجهو. تان ڇا ٿا سمجهو ته گهوٽڪي واسي پنهنجو ڪم ڪار ڇڏي ڇا زندگي ۾ ٻه ٽي ڏينهن ڏيڻ کپن انهن کي هتي اچڻ لاء. پر پوري زندگي ڏيڻ کپن هي شيء اهڙي آ. دوستو ڌڻي بخش وسي رتن ڀڄي ويو سي لڳس جيڪيٽ پائڻ لاء. واقعي مان پنهنجي ويڊيو انٽرويو وٺان وڏو مزو آ ڇڏيو ڇڏيو. وٺ. مقصود سائين ڇا حال احوال آ. دعا الحمدلله. سر هي ڏسو تان موسم ۽ ان موسم ۾ تان هڪڙا جيڏا خوبصورت تان ايڏو خوبصورت موسم ماشاءالله. توهان جي تمام مهرباني دوستو هي ڏسو هي نظام ڏسڻ وٽ آ اڄ ڪوه مري ۾ تمام پياري موسم آهي تمام بهترين موسم آهي ۽ هوا آنڌي ۽ بارش ٿيڻ جو موسم آهي اسان ڊسمبر ۾ به اهڙي موسم نه ڏٺي آهي مان گهوٽڪي وارن دوستن کي خاص ڪري پنهنجي پيارن دوستن کي اختيار لاکي کي رانجهڙ ماهر کي حاڪم علي ساوند کي نصرت ماهر ڀورل ساوند کي جيڪي به منهنجا پيارا پيارا دوست آهن جيڪي به پيارا پيارا دوست آهن فيس بڪ وارا انهن کي چوندم زندگي جا 8 ڏينهن ڪڍي اچو هتي مزو وٺو ۽ هي موسم تمام بهترين آهي اها اهو ٽائيم اهو ٽائيم جيڪو آهي ڪو مري گهمڻ جو مزو ئي پنهنجو آهي سڪون لڳو پيو آهي ڪوئي رش ڪونهي ڪجهه ڪونهي وڏو مزو آهي بادشاهه اچو اچو مري گهمو. سبحان الله وڏي سي آ بادشاهه. مانکي ڏاڍو سي پيو لڳي. ڌڻي بخش هيڏي آ هيڏي آ هڪ منٽ هيڏي آ ڌڻي بخش. ها سري. هي ڌڻي آ. ڌڻي بخش وزير تان هن موسم جو مزو وٺندي ۽ اختيار لاکي ۽ ٻين دوستن کي ڪهڙو پيغام ڏيڻ چاهيو ٿا پيا؟ بس آ زندگي هتي آ اڏي ته اسان سڀ ائين ئي هوندا. اڇا تان ڇا ٿا سمجهو هن موسم کي انجواء ڪرڻ ۾ تان ڪهڙو مزو اچي ٿو پيو؟ واو هي هي ڏسو. ڪيڏو مزو اچي ٿو ڌڻي بخش تان ڇا ٿا چئو هن موسم ۾ انجواء ڪرڻ ۾ ڪيترو تان کي مزو اچي ٿو لطف اندوز ڪيڏا اچي ٿو تان کي. دل چئي ٿي ته هڪڙو ڏيڍ ڪروڙ جو بنگلو وٺي ڇڏي. دوستو ڪو مري ۾ ڌڻي بخش جا خيالات وڌيڪ توهان کي ٻڌايون ٿا ته ڌڻي بخش توهان شادي ڪندؤ ڇا ٿو سمجهو پهريون هتي ايندا آهيو ڪاڏي ايندا آهيو؟ هني مون ڪو مري کان سوا ٻي جاء ئي ڪونه جاتي ماڻهو هني مون ملهائي پاڪستان جا پوري دنيا ۾. اڇا جيڪي به نئين نئين شادي ڪئي آهي جي انهن کي توهان ڪهڙو پيغام ڏيڻ چاهيو ٿا گهوٽڪي وارن کي؟ مان اهو چوڻ چاهيان ٿو ته ڪو مري نه هي جنت آ جنت جيئري ئي جنت ڏسي اچي نه بس. دوستو اڇا ڌڻي بخش توهان ڪلهه کان وٺي سنڌ هائوس تي رهيل آهيو ڇا ٿا سمجهو سنڌ حڪومت سنڌ هائوس کي اڃا بهتر خوبصورت ڪري يا اهو بهترين آ؟ سنڌ گورنمينٽ اسان جي هونء به ٿڪل آ پر انهن کي بهتر کان بهتر ڪم ڪرڻ کپي. جيئن ڪشمير هائوس آ پنجاب هائوس آ ايئن سنڌ هائوس کي ٺاهڻ کپي انهن کي. ماشاء الله نثار ڀائي. توهان ڌڻي بخش سان گڏ گهمڻ آيا آهيو، پهريون چڪر ڌڻي بخش سان گڏ گهمو ٿا پيا ته توهان کي ڌڻي بخش سان گهمڻ ۾ ڪهڙو مزو اچي ٿو پيو؟ هڪ منهنجي سنگت جيڪا به مون سان گڏ آ، جي. تمام خوبصورت سنگت مون سان گڏ آ. جي واهه. انهن جو پنهنجو مطلب گيدرنگ جو مزو ۽ هن موسم هاڻي وري سوني پي سهاڳا ڪم ڪري ڇڏيو. واهه. وڏو انجواء ڪيون ٿا بهرحال. دوستو هي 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 ڏسو هي هي موسم توهان انجواء ڪندا ويو انشاء الله توهان کي ڏاڍو مزو ايندو. هي ڏسو ته باقاعدگي سان معنيٰ جھڙ هيٺ لهي آيو آهي. هي ڏسو هي ڏسو تمام تمام اسين الطاف خان کان به ويو وٺنداسين دوستن لاء گهوٽڪي واسين لاء ڪهڙو پيغام ڏيڻ چاهيو ٿا الطاف خان. سائين پيغام اهو آهي ته بابا هي جنت اٿو جيئري جي جنت جي ڏسڻ اچو واهه. زماني ۾. هن دنيا ۾ هتي کان وڌيڪ خوبصورتي ٻي ڪٿي به ڪونهي. اهڙي موسم ۾ اچڻ کپي سڀن کي پنهنجي لاء 10 15 ڏينهن گهٽ ۾ گهٽ فيملي سان ڪڍي ڪري هتي اچو گرمين جي سيزن ۾. توهان کي ڪهڙو مزو اچي ٿو سائين هتي توهان کي؟ سر مان ايڪسپريس نٿو ڪري سگهان ته ڪيترو هتي مزو آهي ڇو ته اڪثر ايندا رهندا آهيون پوين موسمن ۾ آيا آهيون پر بهترين لوڪيشن ۽ بهترين مزو آهي. هن چڪر پهريان به توهان ايندا رهيا آهيو هتي پهريان اچڻ ۽ هاڻي واري اچڻ ۾ ڪوئي توهان فرق محسوس ڪيو ٿا پيا؟ پهريان مان فيملي سان هڪ دفعي دوستن سان آيو آهيان دوستن سان ڏاڍو انجواء ڪيان پيو توهان جهڙا خوبصورت دوست گڏ آهن سائين الاهي مزو ٿو اچي. موسم اهڙي پهريان به ٿيندي رهي ٿي يا اڄ پهريون ٿي آهي؟ هي مان اڄ فرسٽ ٽائيم ڏسان ٿو ايڏو جهڙو ۽ ايتري هوا تيز ائين گڏ بارش لهندي ڏٺي آهي جام دوستو بارشون ٿين ٿيون برفباري. هي ويل هڪڙو جيڪو پنهنجي خيالن جو اظهار ڪري رهيو هو. انشاء الله تعالي. موبائل تي ايترو صحيح نٿو نظر اچي جيڪو لائيو هن ۾ نظر اچي ٿو نه سامهون هاڻي بارش هاڻي دوستو بارش شروع ٿي وئي آهي ان لاء آئون اندر وڃان ٿو پيو ۽ سڀني دوستن کي سلام اسان جي حق ۾ دعا ڪجو ته تمام سٺي نموني سان اسان گهمي ڪري موٽي اچون پنهنجي گهر گهوٽڪي. بهرحال گهوٽڪي گهوٽڪي آهي دوستو ڪوم پري هجي يا ڪجهه به هجي گهوٽڪي جي ياد اسان کي تمام اچي ٿي پئي انشاء الله جلد موٽنداسين الله حافظ.